بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 5 ربیع الاول اور 10 ہے اڄ ستمبر دی تاریخ، 27 ہے بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ تہاکوں میں ہک شخص نال ملویساں۔ او شخص ݙیکھݨ دے وچ کینجھا ہے، اوندے کم کار کینجھے ہن۔ تساں حیران ہی تھیسو، پریشان ہی تھیسو۔ میں اے چاہنداں کہ تساں حیران یا پریشان تھیوݨ کنے پہلے، اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا تساں بھل ویسو۔ پچھے میں شروع کریناں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں بھراویں میݙے آکھݨ دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں، انہاں دا شکریہ ادا کریناں۔ ڳالھ اے، تساں جنازے پڑھدے ہوسو، تساں اڄ تک کہیں بندے کوں ݙٹھے کہ شاید چائی ویندا ہووے، مر کراہیں تے کوئی سونا، کوئی پیسے، کوئی ٻی ایہو جہی چیز؟ خالی ہتھ ویندا پیا ہوندے ہر کوئی۔ اے کاں جیڑھا ہے میں نال ضد کر ڳئے، ہݨ اینکوں برداشت کرو بیٹے۔ ٻہوں سارے بندے ݙٹھے ہوسن وے، غریب ہوندے ہن، امیر تھی ڳئے ہن، امیر ہوندے ہن، غریب تھی ڳئے ہن۔ تہاݙے ارد گرد بے شمار کہانیاں کھنڈیاں پیاں ہوسن۔ لوگیں کیڑھے کیڑھے جتن کر کے، پرائے حق کھا کے، کھس کے، زیادتیاں کر کے مݙی کٹھی کیتی ہے۔ او ولا کیویں رلی ہے، کیویں برباد تھئی ہے، او ہی تساں ݙیکھ چکے ہوسو۔ تے میں حیران ہاں، جیڑھے ویلے مر کراہیں ونڄݨے خالی ہتھ ہے، کجھ چا کے نہیں ونڄݨے۔ اڳوں ہی پیسے یا زمین یا جائیداد دی بنا دے اتے کوئی رعایت ہی کائنی تھیوݨی۔ تے لوگ پتہ نہیں اے جیڑھا حرص کریندے کیوں ہن۔ میں ڄلدا ہوں ڳالھ آلے پاسے، کچے دے علاقے دے وچ، جتھاں ہݨ اے ڈاکو شاکو ودن تھئے، اتھاں ہی ہک ایس ایچ او تعینات کیتا ہن۔ ہوں کچے دے وچ رہندے ہوئے اپݨے اختیارات دا استعمال کریندے ہوئے 100 کروڑ روپے دا فائدہ چاتا ہے۔ اے تساں ایف I R ݙیہدے پیو۔ ایں ایف I R دے وچ لکھیا ڳئے کہ انکوائری نمبر 377/24، جیڑھی 5/7/2024 کوں تھئی ہے، ایندے تحت محمد رفیق ایس I دوران ملازمت بطور ایس ایچ او دھونس، دھاندلی اور اپݨے اختیارات دا ناجائز فائدہ اٹھیندے ہوئے 100 کروڑ دا حکومت کوں ٹیکہ لائے۔ ایں انکوائری رپورٹ یا ایف I R دے مطابق ایں بندے نے شر اور راجپوت برادری دے مختلف بندیاں کنوں زمین 1444 کنال 9 مرلے، 1444 کنال 9 مرلے مستاجری دے اتے گھدی ہے۔ اونکوں 8 سال رہائے سی، لیکن اوندے بعد اپݨے ہیرا پھیری کر کراہیں اوں زمین دے اتے قابض تھی ڳئے۔ انکوائری کرݨ والے اے وی ݙسیے کہ ایندے وچ 8 سال اتنی زمین دے وچ فصلاں جیڑھیاں رہائیاں ڳئن، انہیں دی آمدن اتنی تھئی ہے، اخراجات اتنی تھئے ہن، کیونکہ انہیں او فائدہ جیڑھا کیلکولیٹ کرݨا کہ ایں بندے ٹوٹل فائدہ کتنی حاصل کیتے ایندے وچوں۔ 2018، 2019 دے وچ ایں بندے نے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، جیڑھے کوٹ مٹھݨ دے گھوٹ ہن، انہیں دی اراضی وقف کیتی ہوئی محکمہ اوقاف کوں، اوندے اتے وی قبضہ کر گھدا ہے۔ اے اراضی موضع کچی نواز آباد رحیم یار خان دے وچ واقع ہے۔ اور خواجہ صاحب دی وقف کیتی ہوئی اے زمین تہاکوں پتہ ہے کتنی ہے؟ 1384 کنال۔ اوندے اتے اے بندہ تاحال ہی قابض ہے۔ ایں بندے آرمی ویلفیئر سوسائٹی ہے، جیڑھی شہداء آرمی دے ہن جیڑھے، انہاں دے واسطے فنڈز جیڑھے ہن نا، او جنریٹ کریندن، زمیناں ہی ہن پیا انہاں دیاں۔ انہیں کنوں 840 کنال زمین گھدی اسی مستاجری دے اتے، اونکوں وی رہیندا پیا اتھاں۔ ایں بندے کوں جیڑھی آمدن تھیندی رہ ڳئی ہے، اونکوں جیڑھے ویلے کیلکولیٹ کیتے نے، پورے 100 کروڑ روپے دا فائدہ ایندے سارے گھمݨ گھیریاں کر کے ایں بندے نے حاصل کیتے۔ اور ایں بندے کیا کیتے؟ پتریں دے ناں دے اتے رحیم یار خان مختلف ٻئے مہنگے جاہیں دے اتے پلاٹ گھدن سی، پتریں دے ناں کیتن سی۔ اور اے وی انکوائری رپورٹ دے وچ سامݨے آئے کہ ایں بندے چار مہنگی گاݙیاں گھن کراہیں ایں ویلے رینٹ دے اتے چلا کراہیں تے انہیں وچ وی پیسہ کمیندا پئے۔ 30، 35 لکھ روپے دی گاݙی وی ہووے، چار گاݙیاں انہیں چلدیاں کھڑن رینٹ دے اتے۔ رینٹ دا ہی تہاکوں اندازہ ہوسی کہ مہینے دا کتنا ہوندا رہندا ہے۔ ہݨ جیڑھا رووݨ والا بند ہے، او میں تہاکوں ہݨ پیا ݙسینداں، تساں ایں شخص دی شکل شباہت ݙیکھو۔ ݙیکھدے وے، اے بندہ تہاکوں کتھائیں راہیں پندھے کہیں جاہ دے اتے مل ونڄے تاں تہاݙا دل آکھسی میں ایندا مرید تھی پواں۔ اے بندہ تاں نیک ہوسی، اے بندہ پرہیزگار ہوسی۔ ہک مولوی صاحب ہوندے ہن، حافظ صاحب ہوندے ہن، اللہ انہیں کوں غریق رحمت کرے۔ انہیں دے نال میݙا ہک تعلق ہوندا ہا، ٻاہندے ہاسے، ڳالھیں باتیں کریندے ہاسے۔ او آہدا ممتاز خان، جیڑھا آدمی روپ دھارے مسلمانیں والا، مطلب اے چہرے دے اتے ݙاڑھی وی سجا گھنے، عاجزی وی اپݨے اندر آن گھنے، انکساری وی آن گھنے، متھے دے اتے محراب وی بݨا گھنے، نمازاں پڑھے، روزے رکھے، سارا کجھ کرے۔ تے او اگر کریسی ݙو نمبری، اونکوں لڳسن 10 کھلے۔ جیڑھے بندے دے منہ تے ݙاڑھی کائنی، اوں اسلامی ہی والا تشخص والا روپ نہیں دھاریا، اوندے اتے ہک ݙو کھلے دی رعایت تھی ویسی۔ مطلب مقصد انہیں دے آکھݨ دا اے ہوندا کہ تساں جیڑھے ویلے دھوکا ݙیوݨ دی نیت دے نال اپݨا رنگ و روپ ایسا دھار گھنسو کہ لوگ جلدی دھوکا کھا ونڄن، اوندی لامحالہ اللہ کریم سزا تھوڑی جہی زیادہ ݙیسی۔ ہݨ ایں جوان کوں کوئی آکھے کہ تیݙا کوڑ تاں ادا ہیں دنیا دے اتے پکڑیج پئے، توں اتھاؤ ذرا ہک اندازہ لا، توں جیڑھے ویلے اڳوں اللہ دی عدالت اچ ڄلسیں، او تاں نیتیں دے حال کنیں واقف ہے۔ اتھاں توں عدالتیں دے وچ کشا ݙے کرہیں، چکر مکر کر کرہیں، کوڑیاں قسماں چا کرہیں، ہیرا پھیری مار کرہیں، نکل ونڄے، اے وی امکان ہے پیا۔ لیکن اتھاں توں کیا کریسیں؟ ولا تیکوں اے یقین ہے پیا جیڑھی اولاد دے واسطے کٹھی کریندا کھڑیں، اوہا اولاد ایں کنے فائدہ مفاد چا سڳسی؟ اے ہی تاں اساں ݙٹھی کھڑوں کہ تساں مردو، قبر دے اتے فاتحہ ݙیوݨ او اولاد نہیں آندی، لیکن او اولاد چند ݙینہیں دے وچ تہاݙی ایں ہیرا پھیری نال کٹھی کیتی ہوئی جائیداد جگیر کوں ایویں منٹیں دے وچ پھوک چھوڑیندی ہے۔ قبر دے وچ اللہ دے سامݨے جیڑھا پھکا تھیوݨے، ذلیل تھیوݨے، سزا بھوڳݨی ہے، او تساں بھوڳݨی ہے۔ ٻئے دی مݙی کھادی ہوئے، ٻئے دا حق کھادے ہوئے، ٻئے کوں کوجھا کیتے ہوئے، انہیں کوں دھمکی ݙتی ہوئے، انہیں کوں تڑی ݙتی ہوئے، افسریں دے نال رل مل کرہیں مݙی کوں قابو کر ڳیو، کر ڳیو۔ لیکن کوئی لحظے دا پتہ کائے نہیں تہاݙے اتے کیڑھے ویلے موت آ ونڄے۔ تو قبر جیڑھی ہک سنڄے دی ہوندی ہے، جیڑھی ہک امیر دی ہوندی ہے، اوہو جہی قبر دے وچ اوہو جہاں کفن پا کرہیں سمݨے۔ اللہ دے متھے اور اللہ دے رسول دے متھے تیں لڳݨے، جواب اتھاں تیں ݙیوݨے، اتھاں جیڑھا کجھ بھوڳݨے او تیں بھوڳݨے۔ پچھوں والے دی مرضی، او اڄاڑن یا اوں کنے فائدہ چاون۔ لیکن ہیں مومن شکل دے بندے کوں کوئی آکھے کہ ایسی جائیداد دے وچوں جیڑھا وی لقمہ کوئی کھا کرہیں جسم دا حصہ بݨسی، خون بݨ کرہیں رڳیں دے وچ دوڑسی، اوندے نتائج جیڑھے ہن او کݙاہیں اچھے کائنی ہے۔ دنیا اور دنیا دی تاریخ انہیں چیزیں دی گواہ ہے۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ بہرحال رزق حلال کماوݨ تے کھاوݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں ولا ٻئی ہک وکھری ڳالھ نال کل ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔